لو جی جناب، سبزی منڈی نا راؤنڈ۔ 5 تاریخ پوری۔ تے جناب ماشاءاللہ منڈی چ گہما گہمی ضرور ہے، لیکن اجے ہڑتال ہے، ہڑتال نی وجہ سے بالکل ہی رونق، نام جی رونق۔ تے اج ظاہر ہے ہڑتال ہے، بازار ساڑا میرپور بند ہے جی، کل وی بند سی، اج وی بند ہے، لیکن منڈی ہے، منڈی وچ رونق ہے، کیونکہ منڈی ظاہر ہے پھر لوک کھانا پینا تے نہیں چھوڑی سکنے، تے لیکن ایہہ کہ رونق ماڑی جی، اک چنگی رونق نہیں ہے۔ ظاہر ہے کھان پین دا گزارا ہونا ہی ہے نا، اس تو بغیر تو گزارا نہیں ہو سکنا۔ تے باقی دیکھو کیا صورت حال ہے۔ لو جی، منڈی تقریباً بند ہے، تقریباً منڈی برائے نام جی، اتنا رش کونی، گہما گہمی کونی، عوام نا رش بڑا گھٹ ہے جی۔ منڈی، سبزی منڈی میرپور نی صورت حال بالکل پتلی جی ہے، بالکل ہی نہ ہونے نے برابر۔ کوئی رش نہیں، کوئی رونق نہیں، کیونکہ لوکاں کی کوئی پتہ نہیں منڈی کھلی ہوئی ہے یا نہیں۔ گاہک بڑا گھٹ ہے، اس نی وجہ کہ ہڑتال ہے۔ لوکاں مطلب ہے کہ شٹل ڈاؤن، شٹل ڈاؤن ہڑتال۔ کوئی تے گہما گہمی کونی۔ اے دا کیڑا؟ خان کو پچھو کیا ریٹ ہے؟ کیلے نا کیا ریٹ ہے جی؟ 150 درجن۔ اس میں بڑے والا کون سا ہے؟ بڑا وہ ہے۔ 150، 150 روپے۔ اس کول گھن، یہ گھن، پتہ کر۔ دو درجن بہوں ہے۔ لو جی، کمال ہو گیا بس۔ منڈی چ رونق بالکل برائے نام جی ہے۔ 200، 200 روپے، 200۔ 300 روپے، 200۔ اج بڑا رش گھٹ ہے جی، کیا وجہ؟ اور جی منڈی نی گہما گہمی بالکل زیرو، نہ ہونے نے برابر ہے، بہت گھٹ گاہک۔ کیا گل ہے جی؟ گاہک گھٹ۔ کیا حال ہے تہاڑا؟ ٹھیک ہے نا؟ تہاڑا کتھے اچھی آ؟ ہمارا بھی ہے، یہ سامنے ہے۔ یہ؟ ہاں جی۔ اج گاہک گھٹ ہے، کیا وجہ؟ گاہک گھٹ تاں ہے۔ کیا حال ہے، کیا تہاڑا بھائی؟ بڑے سٹائلی باہر رکھے ہوئے ہوئے۔ اے ماڑا دوست ہے، وپاری ہے نا۔ کہنا؟ اے ماڑا دوست ہے۔ منڈی وپاری ہے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ لو جی، منڈی بالکل رونقاں کونی، بالکل جلے آں واپس۔ نو گڈ، کوئی مزہ نہیں۔ یہ بالکل ہی نہ ہونے برابر۔ اے بیرونی حصہ منڈی نا، دکاناں میں سمجھ لو کوئی چند ہی دکاناں جڑیاں منڈی چ کھلیاں، تے بازار اج بالکل بند۔ ہن جلے آں بازار، صورت حال بازاراں نی تکنے آں، کیا صورت حال ہے۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اے منڈی نا باہرلا حصہ۔ تے منڈی چ لو جی، اس حصے چ بے شمار رونقاں ہونیاں سن، بے شمار، مطلب ہے، ٹھیلے لگے ہوئے تے بالکل نہ ہونے برابر۔ سمجھو کہ منڈی 25% کھلی ہوئی ہے تے 75% بند ہے۔ صرف اس پروٹیسٹ نی وجہ توں۔ لو جی، کمال وچ وی دکاناں بہت گھٹ کھلیاں، بہت گھٹ دکاناں کھلیاں۔ چلو، اللہ خیر کرے۔ لو جی جناب، یہ میرا گھر ہے، رنگ روغن ہو رہا، مزدوری تکو کس طرح کر رہے ہیں۔ پرسانگا خطرناک کم ہے جی، پرسانگا اپروں بدھی ہے، بنی کے پھر جناب۔ جناب، ساڑی مسجد ہے، ماشاءاللہ، مسجد نا منارہ تے چہل پہل تے شروع ہے۔ اے جناب وقاص صاحب، اے عرفان صاحب، آیا جی۔ لو جی، کتھا جلے ہیں؟ نہ، کدھر خیر ہے نا؟ اے سامان اپر ویلڈنگ نا سونا۔ اس نا؟ اچھا جی۔ اے اپر مستری اکرم نے گھرا کول۔ اور؟ اج جلنا مچھیاں پون؟ اج دھپ بڑی ڈاڈی ہے۔ تہاڑے ایک بندے کمنٹس بھیجیا بھائی، یہ پانی میں شاپر اس نے پھینکا، غلط کیا ہے۔ بھائی، پانی گندا ہونا، کس مذاق نہیں، میں تجھے اج دساں انگلش۔ ہاں۔ اس جو آدمی ہے نا، اس نے شاپر پھینکا۔ میں ذرا ٹھاکساں، نہیں، پانی وچ ذرا۔ بلکہ یہ بس تو ہی چاہے کہ بندہ پھینکی چھوڑے تو شاپر نہ پھینکے اسے۔ بلکہ اس آخیا جس بندے شاپر پھینک، نہیں، نہیں، اس بندے آخیا جس بندے شاپر پھینکیا نا، اسی چاہیے کہ آپوں سٹو پانی وچ۔ ٹھیک ہے۔ او نہیں، او گل نہیں اساں کرنی۔ اساں تہاڑا فوٹو کنا، تہاڑا فوٹو کنا، تہاڑا بھی۔ اے مڑا بڑا محنتی ہے جی، ماشاءاللہ۔ بڑی محنت کرنا جناب، لوہے نال لوہا جوڑنا، کھٹاں ٹھوکنا، لوہے نال لوہا جوڑنا، بڑا اوکھا کم ہے، بڑا ہارڈ ورک ہے جی اس نا۔ اج جناب شہر بالکل بند ہے۔ تے انہاں جناب، انہاں کھولی وی ہے ساڑے جناب شیخ ہے تے اس وقاص۔ کتھا کھولی ہے؟ دو بند نے، ایک ہے، ترے بند نے۔ یہ دیکھو نا، دو دکاناں بند ادھر تے، ایک ہے بند، ترے ہے، تے او بند کرن لگا ہوا ہے۔ اچھا جی، شیخ صاحب جناب ستے ہیں۔ تے جناب کل انہاں نے ویڈیو بنائی سی تے بڑی اچھی یادگار ویڈیو بنی ہے تے مچھی نا پوڑی قابو کری کے صحیح جناب مچھی نے اپر بہی گئے۔ تے او سپل مچھی سی، سپل مچھی سی، اس نے کنڈے جناب اگر چبھنے تے کم خراب بنیا، پر چلو بچی گئے۔ پتہ لگا گھوڑے بیٹھا سی بھائی۔ ہاں، واہ جی واہ۔ جی۔ لو جی جناب، ماشاءاللہ انہاں دکانداراں بکریاں واسطے پانی رکھے آ۔ پانی جناب ثواب نی خاطر، بکریاں اتھوں پانی پینیاں۔ تے بڑی گل ہے جناب، ماشاءاللہ جی، اس مڑے ماشاءاللہ۔ کونی پینیاں بالکل۔ گھروں کونی پینیاں جناب، اتھوں اچھی کے پینیاں۔ گھر بن تے پین نا۔ ہاں، بس۔ بکریاں جناب پانی پینیاں تے کون۔ لو جی، ساڑا ایک نکا جہا بازار ہے، مارکیٹ ہے۔ ضروریات زندگی نیاں چیزاں اتھے موجود نے۔ ویلڈر شیلڈر بھی۔ ادھر جناب، اے مڑا بھی اتھے ہی ہونا۔ تے باقی ہن اے ہسنا تے کیا ہویا پھر؟ ہسنا تے کیا ہویا؟ ہیں؟ ایویں ہسنا؟ تو بھی ہسنا، تو بھی ہسنا ہونا ہے نا۔ آ جا مڑے۔ ہسنا؟ ہن نہ ہسی ہلا۔ کیا آخنا سی ہسی کے؟ کون شیخ؟ اللہ، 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 نہیں سنا۔